ڏيهه پرڏيهه ۾ موجود منهنجي سمورن سڄڻ ساٿين کي پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ تي ڀليڪار. السلام عليڪم نمستي حق موجود چاڪ چڱا ڀلا جوڙ متارا کيکير آسودا ڪهڙا توهان جا حال ڪهڙا احوال. سنڌ پاڪستان جي ضلعي ٿرپارڪر، چيلهار، ڇاڇرو، ڪانٽيو، ننگرپارڪر، مٺي، ڏيپلو ۽ ٿر جي ڀڙڀانگ ڀٽن کان ٿيندي ڪارونجهر، ڪجلاسر، نيڻي سر کان ٿيندي ڪاسبي جي پٽن تائين توڙي عمرڪوٽ ضلعي جي کوکڙا پار، جالوچورو، واسربا، پرچي، ڇور، نيوڇور، ٻانڌو، جمعو سومو، اڇڙي ٿر کان ٿيندي کپري، هٿونگي کان ساسي سر، ساڏر، ڍورنارو، پٿورو، سامارو، ڪنري ۽ ٻيو سمورو علائقو جيڪو ٿر جي پٽن کي لڳي ٿو، اڇڙي ٿر کي لڳي ٿو، ان ۾ وسندڙ منهنجي ماروئڙن، ڍاٽيئڙن، سانگيئڙن کي ڀليڪار توڙي ليڪي جي هن پار جيسلمير، بيڪانير، ٻاڙمير، جوڌپور، ڇوٽڻ، ڏونگر، ڪڇ ڀڄ ۽ رڻ ڪڇ سميت سمورو جيڪو ڍاٽ راجستان جو علائقو آهي، ان ۾ وسندڙ ماروئڙن، ڍاٽيئڙن، جهانگيئڙن کي به ڀليڪار. دوستو پنهنجو يوٽيوب چينل ٿر ٿاڪ ڪيئن ٿو لڳي توهان کي وڊيوز پسند آهن هي جيڪي ميوزڪ اسٽوريون آهن جيڪي مارواڙي ڍاٽڪي ۽ ٿري لوڪ گيتن تي ٻڌل آهن اهي توهان کي ڪيئن ٿيون لڳن جيڪڏهن توهان کي پسند آهن ته پنهنجي يوٽيوب چينل ٿر ٿاڪ کي سبسڪرائيب ضرور ڪريو ۽ وڊيو کي اڳتي شيئر ڪريو لائڪ ڪريو شيئر ڪيو ڪمينٽ ضرور ڪريو ته جي ها دوستو اڄ پاڻ ڳالهائينداسين ڏيهه پرڏيهه ۾ هند سنڌ ۾ مشهور ٿر جي لوڪ گيتن جي بادشاهه راڳي حيدر رند پاران ڳايل هڪ مشهور مارواڙي ڍاٽڪي لوڪ گيت اسين ته هان وسريل ماڻهو اسين ته هان وسريل ماڻهو اهو گيت هن ڇو ڳايو؟ هن گيت ۾ اها ڪهڙي نئين ڳالهه آهي، جنهن جي ڪري هي گيت مشهور ٿيو؟ ۽ هن گيت ۾ اهي ڪهڙا نوان راز، نئين ڪهاڻي، نيون ڳالهيون آهن، جن جي ڪري حيدر رند جو هي گيت سڀ کان وڌيڪ ڏٺو ۽ ٻڌو ويو؟ ته جي ها دوستو، انهي تي ڪنداسين پاڻ اڄوڪي هن وڊيو ۾ تفصيلي ڳالهه ٻولهه. ۽ توهان کي ٻڌائينداسين ڏيهه پرڏيهه ۾ مارواڙي ڍاٽڪي ۽ ٿري لوڪ گيتن جي بادشاهه راڳي حيدر رند جي پاران ڳايل هن گيت اسين تهان وسريل ماڻهو ان تي ان ڪيئن ڳايو ڇو ڳايو ان تي تفصيلي اهي وارتا اهي ڪچهري اڄوڪي هن وڊيو ۾. اڄ پاڻ توهان دوستن کي اهو به عرض ڪنداسين ته توهان ڪهڙي علائقي مان ڪٿي ۽ ڪهڙي جڳهه تان ويهي هي وڊيو ڏسو پيا، ٻڌو پيا ۽ ان کي تمام سهڻي ۽ سڪون سان سڻو پيا. جيڪڏهن توهان ان کي ٻڌو پيا ته اهو علائقو لکو پنهنجي ڪمينٽ ۾ ته توهان ڪهڙي علائقي مان هن گيت کي ٻڌو پيا، هن اسٽوري کي ٻڌو پيا. هن گيت تي جيڪو هي خوبصورت اسٽوري آهي اها جيڪڏهن توهان ٻڌو ٿا توهان کي پسند اچي ته توهان لکو ته اسين فلاڻي علائقي جا آهيون ته جي ها دوستو بنيادي طور تي ٿر جي لوڪ گيتن ۾ معيار مراعتون پيار پريت ريت ثقافت تهذيب تاريخ ڍاٽڪي مارواڙي لوڪ گيتن جون ڪهاڻيون اهي سموريون انهن گيتن ۾ فلمايل آهن ڳايل آهن پر هي جيڪو گيت آهي اسين تهان وسريل ماڻهو بنيادي طور تي وساري ڇڏڻ به هڪڙو وڏو روڳ آهي هڪڙو وڏو درد آهي ۽ وسريل جيڪي ڪهاڻيون آهن وسريل جيڪي لوڪ داستان آهن انهن کي وري وري ڳائجي ته اڃا وري اهي داستان زنده ٿي پوندا آهن نوان ٿي پوندا آهن. بلڪل اهڙي ئي طريقي سان هڪ لوڪ گيت جيڪو اهي ئي ان بنياد تي ته اسين ته هان وسريل ماڻهو بنيادي طور تي ڪڏهن ڪڏهن پنهنجا انتهائي پريت رکندڙ پيارا ويجها عزيز مٽ مائٽ دوست سنگٿي محبتي پيار ڪندڙ اهي به ڪڏهن ڪڏهن پنهنجن پيارن کي خوبصورت چهرن کي پيار ڪندڙن کي وساري ويهندا آهن. ۽ ويسار جي جيڪا دنيا آهي ان جا ڊگها داستان آهن ۽ هي گيت جنهن ۾ اهو اهي ٿل آهي ته اسين ته هان وسريل ماڻهو بنيادي طور تي ڍاٽ ۾ راجستان ۾ مارواڙ ۾ ٿر ۾ ٿر جي لوڪ داستانن ۾ پيار ۽ پريت کي وسارڻ اهو به هڪ وڏو مهڻو آهي. ۽ هتان جي ماڻهن جو اهو يا محبت آهي يا مرڪ آهي يا ماڻهپو آهي ته اهي پنهنجن کي ڪڏهن به وساريندا ناهن. توڻي جو حالتن جي ڪري اهي دنيا جي ڪنهن به خطي ۾ ڪٿي به وسندا هجن پر انهن کي پنهنجن جو پيار ۽ پريت ڪڏهن به ناهي وسرندو ۽ اهو هميشه ياد رهندو آهي. هو هميشه ان پيار جي آسري، ان پيار جي ٻل ۽ طاقت تي زنده رهندا آهن. ساهه جو هر هر هڪ سڳو انهن جو پنهنجي وجود سان جيڪو ڳنڍيل آهي، اهو پنهنجن پيارن جي يادن سان ڳنڍيل آهي. تنهن جي ڪري حيدر رند هن لوڪ گيت ۾ اهو واضح ۽ چٽن لفظن ۾ بيان ڪيو آهي ته اسين تهان وسريل ماڻهو. هن گيت جي اندر يقيني طور تي جيڪو ٿر جون، ڍاٽ جون، مارواڙ جون ريتون رسمون آهن، انهن جي اندر جيڪي وڇوڙا آهن، تڪليفون آهن، ڏور پري پرڻايل، ويهان ڪرايل اهي ناريون، اهي سهاڳڻيون جيڪي پنهنجي والدين ڏانهن، پنهنجي عزيزن، مٽن مائٽن ڏانهن سواء ڪنهن قانوني چاره جوئي جي ائين نه ٿا اچي سگهن ۽ انهن کي پوء اهي وڏا ڪشالا ڪڍڻا پون ٿا، وڏو وقت ڏيڻو پئي ٿو، وڏي محنت، جستجو ۽ جدوجهد بعد اهي جڏهن پاسپورٽ ۽ ويزا جي وسيلي هڪ ٻئي جي چهري جو مکا ميل ڪندا آهن ته يقين ڪريو ٻنهي پاسن کان نيڻن جا بند سنڌو درياء جي ڄام شوري واري ڪن تي لهندڙ هڪ پوري گهيري جهڙو داستان بڻجي ويندا آهن. تنهن جي ڪري بنيادي طور تي هن گيت جي اندر وڇوڙو آهي، روڳ آهي، درد آهي، تڪليف آهي، اها جيڪا پنهنجن پيارن جي وڇڙي وڃڻ جي ڪري آهي ۽ اهي اهو روڳ ان ڪري به بيان ڪن ٿا ته کين پنهنجن وساري ڇڏيو اهي. پنهنجن ياد ڪرڻ ڇڏي ڏنو اهي ۽ اهي پنهنجا جن کي هو پنهنجا سمجهن ٿا. اهي درد، اهي تڪليفون جيڪي هڪ پنهنجن کان ملن ٿيون ۽ پوء اهي هڪ لوڪ گيت بڻجي ٿيون وڃن ۽ اهو لوڪ گيت به مارواڙي ڍاٽڪي جو بڻجيو وڃن ۽ پوء ان جو سرو هجي آلاپ هجي ته اسين تهان وساريل ماڻهو يعني مڪمل طور تي وساريل سماج جي اندر ان قسم جا روڳ ۽ درد تڪليفون کڻي هلندڙ خاص طور تي هن ڍاٽ راجستان ٿر جي مارواڙ جي علائقي ۾ رڻ ڪڇ ڪڇ ڀڄ هي جيڪو ڍاٽ راجستان جو علائقو آهي ڇوٽڻ ڏونگر کان ويندي جيسلمير بيڪامير بيڪانير ٻاڙمير تائين انهن سمورن علائقن ۾ هي جيڪو اسين تهان وساريل ماڻهو حيدر رند جو ڳايل هي لوڪ گيت تمام گهڻو مشهور ۽ مقبول آهي جيڪو پنهنجن پيارن کان وڇڙي وڃڻ جي درد ۽ تڪليف ۾ ڳايل آهي. اسان توهان جي آڏو رکيوسين. ملنداسين ڪنهن ٻي وڊيو ۾ تيستائين هن گيت کي سڻي ڏجو اسان کي اجازت الله واهي.